أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا رب المشرق والمغرب لا إله إلا هو فاتخذه وكيلا واصبر على ما يقولون واهجرهم هجرا جميلا. وعزیز سامعین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. سامعین، آج کی اس ویڈیو میں ہم انشاءاللہ سورۃ المزمل کے آیت نمبر 7 سے لے کر آیت نمبر 10 تک کی مشق کریں گے. ہم انشاءاللہ آپ کو ایک آیت کے سپیلنگ اور پھر لفظ بلفظ، آیت بآیت اور آخر میں حاضر کی صورت میں سکھائیں گے. اگر آپ میں سے کوئی بھی شخص ہم سے آن لائن قرآن مجید پڑھنا چاہے تو ہمارا نمبر اسکرین پر موجود ہے، آپ اس نمبر پر رابطہ کر سکتے ہیں. آئیے سبق شروع کرتے ہیں. واو ذال زبر واز، کاف پیش کو، واز کو، را سین رس، واز کورس، میم زبر ما، واز کورس ما، را با زبر رب، با زربی، ربی، کاف زبر کا، ربک، واذکر اسم ربک، واو زبر وا، تا زبر تا، وتا، با تا زبر بت، تا لام زبر تل، وتبتل، حمزہ زیر ای، لام یا زبر لئی، الی، حاضر ہی، الیہ، تا با زبر تب، تا یا زیر تی، تب تی، لام دو زبر لن، تب تیلن، وقفن، تب تیلا. واذکر اسم ربک وتبتل الیہ تبتیلا. واذکر اسم ربک وتبتل الیہ تبتیلا. رب المشرق، رب المشرق والمغرب لا إله إلا هو، لا إله إلا هو فاتخذه وكيلا، فاتخذه وكيلا. رب المشرق والمغرب لا إله إلا هو فاتخذه وكيلا. واصبر على ما يقولون، على ما يقولون واهجرهم هجرا جميلا، واهجرهم هجرا جميلا. واصبر على ما يقولون واهجرهم هجرا جميلا. واذكر اسم ربك وتبتل
وتبتل إليه تبتيلا رب المشرق والمغرب لا إله إلا هو فاتخذه وكيلا واصبر على ما يقولون واهجرهم هجرا جميلا آمنت بالله صدق الله العظيم.